بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. الله. سبحان الله. سبحان الله. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. سبحان الله. سبحان الله. ما شاء الله. في جنة عالية لا تسمع فيها لاغية. الله. ما شاء الله. فيها عين جارية فيها سرر مرفوعة. سبحان الله. ما شاء الله. ما شاء الله. فيها سرر مرفوعة وأكواب موضوعة. ما شاء الله. ما شاء الله. ونمارق مصفوفة وزرابي مبثوثة. الله. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. حياك الله. ونمارق مصفوفة وزرابي مبثوثة. الله. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. ما شاء الله. ما شاء الله. أحسن. أحسن. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم.
جنة عالية لا تسمع فيها لاغية. أحسن أحسن. فيها عين جارية. ما شاء الله. فيها عين جارية. ما شاء الله ما شاء الله. فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. नारे तकबीर, अज़मत कुरान, मकाम कुरान, शान कुरान, नारे तकबीर। فيها سرر مرفوعة وأكواب موضوعة. ما شاء الله ما شاء الله. فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. ما شاء الله شيخ. حياك الله. احسنت واجب. حياك الله.